سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سني ترفتا نغسل النهار سينما سمرة سلامتنا تقبلوا زخبركم تخالتلت السينما سمرة كلمة عزبتي مبل 10 مدرخ زور فرنسا حيزنا متينا لنا نمكتالكم بخبرون عدم لحتا سوني زنبرت كاليتين نمو داتا نعرفت جزي سولوس أم مبل 16 مدرخ ناولكي نا جزي ودر زكاية زور فرنسا ربع 20 كلتن حملة مستنى يقول أقول مدرخ بتمدب مبل 10 مدرخ قدس اليوم إذا 274 كيلومتر تشوف المدرخ ولو كا مستنى يقول أقول مدرخات التمدب انتخونات كرت مريتا جنا كم تنا قدم استخايدا زبزح كفالن قريان ون ملؤ بملؤ يقول أقول زنبرة مدرخ يكونتن منياتو أمنا مجمرة 6 كيلومتراتا نمت قاعد تزتعم ترجع عقبتات حازيلا بمهلاوام تقادمتي كابتاب كلتن 280 كلتن مترو لعلى صفحة تركب نايزا مدرخ مبقسيت كوينا زلا أستاسوسا شحنوار زلوا شامبيري مسنقلو براخة ناوسخ أبزغيت كرت مريت 10 كيلومتر مستوعزو أن 4 كاتاغور عقب كبوصحيهم إذا 497 مترو لعلى صفحة تركب عقب حدا نتو 5 كيلومتر أب 600 متر من قرار تركب بحفشا قرط إذا مريت كم فلام كسب أستاد 5 و6 كيلومتر براخة ناوسخ أبزغيت كرت مريت تسريع زلام تقادمتي كابزا قديمهم زرخوا عقب كيوصو أب 35 كيلومتر دقيمهم ن 4 كاتاغور عقب مسحاخرو أب 5 كيلومتر نايزا مدرخ زبرختن سرتن عقب كحاخريوم أبدس برستوات عدة ركب إذا ناي 3 كاتاغور عقب 35 كيلومتر زنوحاتا ناي 600 ميتاويت مأكلاي جمجم متأ من قرار زلوا شحن 232 مترو لعل صفحري ناي زمدرخ زبرخت بوتا خوينا زلا عقب دس برس نحيا المتقعت تطعم بمخانا نتوم ناي متقعت تغيلاتات بريك أو سبيشاليست علامهم نوقع زبلت بوتات كونت تسبيتالهم أبتي قرب زحل زبالة كناتات أير كل وزغل شاف نايت عقب زبوصحو تقادمتي أستاد 10 كيلومترات كل مسوردو أمونغو تقولقلت ن4 كاتاغور عقب سلت تصنحهم لعل فتناتهم كقنو سوق الصبيهم إذا حالنت وخلت كيلومتر زنوحاتا عقب 650 ماكلا جمجم من قرار الوام نزي بزح بده زيكون عقب زحاخو تقادمتي أستاد 6 كيلومتر قرقر ويدوم دما نابتي أب تحتواي براخ زركب قرص إذا مدرك كبصحيهم كابزي مزلو براخ قرب زحل زبالة كوناتات أير كله زغل بوتا وريدوم دما أب تازبزح كفالا قولاقول كوينو أب تحتواي مترو براخ تصفحات ركب قرص مريت كزوريهم انت ترغاغا مع عقبتا زحازه ناي مجمريا سوسا و 65 كيلومتر مزازو مدما استاد 110 كيلومتر حانتي ملكعي ناي عقب زيبلا ان كاتاغورايز عقب كومون قال اتو صزبل قرص مريت زلو حوس غلاغوليم كترفوم نزي زنوحة كيلومتر نايزا مدرخ زشفن دحرواي كفال قدمي نامزازن حنصات مصحو كم تلمود حانتي ناي مونغو صوتا قصبتا ودر انترميديت سبرينت اب مبل 247 كيلومتر تسريع علام إذا زبزح كيلومتر زمدرخ مستشفى تسريع زلا انترميديت نتوم أب قطعلها مالا زوادر زلو تقادمتي أزيا قداستيام قل تقادمتي قدميا أب زلو قرص مريت من الباتون أب تعاقب زبزحو نايفلما 5 كيلومتر مدقعة تفتيمهم نبزا انترميديت سبرينت انت بتيحهم نزل على نتوي أب حسابهم كوتو كخوليهم إذا نتنا شوكا بحفشة دما نتنا بقطعلها مالا زوادر غانتا زربح بمزي مخانو نالبات كمزا عين السقومت انت توسيدو نبا أقوز زفت مدقعتات أب تعمل بوتان جزين أبقى تركتوا كسرها قمتام زاجت بدمر كم مونغو قطبتها ودر مارس بيرسون كلتا 238 موسات زل على خصبن كله ياسبر فيليبسون 286 بينام جرماي 270 برخيبهم كابزانا يمبل 10 مدركه زل على نطبي منينا بحسابه خطهم الحرزان مونغو قطبتها ودر تسرعت لزلا بوتا ودر كزازم 28 كيلومتر تراي ترفوم ابز غولغول زعبللو قرص ميتكا تقادمتي قدمي ناي مودا 4 كيلومتر مبصحهم حنتي كاتاغوري ناي عقب زي توهابا ناي 205 كيلومتر اما كلا جمجم 400 تركب قرب حخيرهم ناي موداتا كيلومتر اب غولغول كوقاموتيوم ابتا كما كلاي زمن جميرا طنطاويت عدي فيرون دما كزازوميوم مستناي غولاغول مدرخ تتصبصب مبل 17 مدرخ نتوم ناي غولاغول مدرخات بشوكا قعوتو زهقنو ناي قصبتا ودر تقادم تتطعميام معري غنا نتوم ناي مدقع تقادم تون اتمئم
ንመጥቃዕቲ ወይ ድማ ነቶም ናይ መጥቃዕቲ ኺላታት ብሬክ ኣዌይ ስፔሻሊስት ጥዕሞሉ ቀንዲ ምኽንያት ከ ኣብተ ናይ ፈለማ ኩርባታት ዝዓብለሉ ቅርጽ መሬት ሓያል መጥቃዕትን ተፈጺሞም እዚ ካብ ተገሚትዎ ዘሎ ብናይ ሓባር ቅጽበታዊ ውድር ፓንች ስፕሪንት ናይ ምዛም ተኽእሎ ዛ መድረኽ ካልእ ውጽኢትን መልክዕን ክሕዝ ይኽእል እዩ በዚ ድማ ኣብዛ ሳልሰይትን መዛዘሚትን ሶም በፂሑ ዘሎ ዙር ፈረንሳ ገና ሓያላት ኣጋር ዘለዎም ተቓደምቲ ብኸምዚ ዓይነት ስጉምቲ ማለት ብመጥቃዕቲ ዕድሎም ክፍትኑ ከም ዝኽእሉ ይግመት ብመንጽሩ ዛ መድረኽ ንኸም በዓል ቢንያም ግርማይ ያስፐር ፊሊፕሰን ማድስ ፐደርሰን ኦላፍ ኮይን ካልኦት ናይ ቅጽበታዊ ውድር ተቓደምትን ናይ መወዳእታ ናይ ቅጽበታዊ ውድር ዕድሎም ክበሃል ይከኣል ምክንያቱ ኣብ ፓሪስ ትውዳእ ናይ መዛዘሚ ውድር መበል 21 መድረኽ ምስቲ ዘለዋ ናይ ሰርኪዩት ቅርጽ መሬት ልዕሊ ናይ ቅጽበታዊ ውድር ተቓደምቲ ነቶም ፓንቸርስ ተባሂሎም ዝጽውዑ መጥቃዕቲ ናይ ምፍጻም ብቕዓት ዘለዎም ተቓደምቲ ዝያዳ ብምዃና በዚ ድማ መበል 17 መድረኽ ዓወት ከመዝግቡላ ዝኽእሉ እታ ዝበለጸት ዕድሎም እያ እዛ መድረኽ እውን ኣብ ብርታዕ ዝፍጸም መጥቃዕቲ ክትውሰን ተኽእሎ እንከለዎም መጥቃዕቲ ፈጺሞም ምስቲ ስዕቦም ዓባይ ጉጅለ ዘለዎም ፍልይ እናዓቀቡ ንበይኖም ክጓዓዙ ዝኽእሉ ተቓደምቲ እንተሃዲሞም ናይ ሽኳ ተቓደምትን ጋንታታትን ኣስጋእትዮም በዝኻ ንዝፍጠር መጥቃዕትታትን ኣብቲ መጥቃዕቲ ዘለዉ ዓይነታውያን ተቓደምቲ ኣብ ምሕላውን ምብርዓን ሓላፍነት ናይተን ኣብ ቅጽበታዊ ውድር ዝምርኮሳ ጋንታታት ክኾኑ እዩ እቲ ከም ጽቡቕ ኣጋጣሚ ክውሰድ ዝኽእል ግና እቲ ናይ መወዳእታ ኪሎሜትር ጎላጉል ብምዃኑ ዝያዳ ንመጥቃዕቲ ዝጥዕማ ዓቐበታት ኣብ ፈለማ ኪሎሜትራት ብምህላውን ብገለ መጠኑ ነተን ናይ ሽኳ ጋንታታት ንዝሃደሙ ተቓደምቲ ክሕዛ ዝለዓለ ተኽእሎ ክህልወን ይኽእል እዩ ብሓፈሻ ኣብ ዘሎ መስመር ወይ ቅርጽ መሬት 2400 ሜትሮ ብራኸ ዘለዋ ዛ መድረኽ ብቐዳምነት ክዕወተላ ተገሚቱ ዘሎ ተቓዳማይ ኣልፔሲን ማቲዩ ቫንደርፖል እዩ ነታ ምስ ናይ ኩርባታት መድረኽ እትምደብ ታሽዐይቲ መድረኽ ዝተዓወተላ ማቲዩ ቫንደርፖል ሓደ ካብቶም ዝበለጹ ፓንቸር ዝበሃሉ ተቓደምቲ ምዃኑ ይዝንጋዕን ብዘለዎ ብሉጽ ብቕዓት ድማ ኣብዛ መድረኽ ካልአይቲ ናይ መድረኽ ዓወቱ ከመዝግብ ትፅቢት ኣሎም ብዓብዩ ኸ ኣብተን ናይ ጎላጎል መድረኻት ልዑል ምርሖት እናሃቦ ኣብ መዛዘሚ ሕንጻት ግን ብኻልኦት ተቓደምቲ ማለት ስፕሪንተርስ እናተበልጸ መድረኽ ክዕወት ዘይከኣለ ዘሎ ወዲ ጋንቱ ያስፐር ፊሊፕሰን ነዛ ጋንታ ዓወት ከም ጸላ ስለዘይከኣለ ምናልባት ኣልፔሲን በዚ ሆላንዳዊ ኣቢላ ካልእ ዓወት ክተምጽእ ዘይትደለየ ኮነትን ልዕሊ ኣብ ናይ እኩባት ተቓደምቲ ዝግበር ቅጽበታዊ ውድር ማለት ፓንች ስፕሪንት ምስ ዝሃደመት ጉጅለ ተጓዒዙ ክዕወት ዝኽእል ማድስ ፐደርሰን እዛ መድረኽ ብእኩብ ቅጽበታዊ ውድር ክትዛዝመሉ ስለዘይደሊ ምስ ብሬክ ኣዌይ ዝገብሩ ተቓደምቲ ሃዲሙ ካልአይቲ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ተገሚቱሎም እዚ ዴንማርካዊ ኣብታ ናይ ኩርባታት መድረኽ ሂል ስቴጅ ዝነበረት ራብዒቲ ናይ ውድር ዕለት ብመጥቃዕቲ ምስ ዝሃደመት ጉጅለ ኣብ መዛዘሚ በፂሑ ምስኡ ዝነበሩ ብሽኳ በሊጹ ቀዳሚቲ ናይ መድረኽ ዓወት ምምዝጋቡ ይዝከር ኣብ መበል 13 መድረኽ ካብ ዓወት ንስክላስ ዝሓነ ተቓዳማይ ጀይኮ ኣልዕላ ማውሮ ሽሚት ብዘለዎ ሓያል ናይ መጥቃዕቲ ብቕዓት ምስ ገለ ዓይነታውያን ተቓደምቲ እንተሃዲሙ እናተባረየ ኣብታ መድረኽ ካልኣይ ብምእታው ዝኸሰሮ ናይ መድረኽ ዓወት ኣብ መበል 17 መድረኽ ክድብሶ ተገሚቱሎም ብተማሳሊ ሓደ ካብቶም ተቓለስ ተቓደምቲ ዝኾኑ ኩዊን ሲመንስ ፊሊፖ ጋና ዶሪያን ጎዶን ያስፐር ስቶቨንሰን ማክስ ጊል ቪክተር ካምፐኒ አርትስ ያስፐር ኣስግሪን ኣሌክስ ባንዲያን ክዕወቱ ተገሚቶም ኣለዉ እኩባት ተቓደምቲ ብፍላይ ዝቐልጠፉ ተቓደምቲ ዘለዋ ጉጅለ ብሓባር ኣብ መዛዘሚ እንተበፂሓ ኸኣ ንሓምሸይቲ መድረኽ ተዓወተላ ኦላፍ ኮይ መበል 11 መድረኽ ብዘድንቕ ብቕዓት ተዓወተላ ሶሮን ወረስኮል ከምኡ ድማ ቀዳመይቲ ናይ መድረኽ ዓወቶም ዝሃድኑ ዘለዉ ቢንያም ግርማይ ያስፐር ፊሊፕሰንን ነዛ ቅድሚ 4 መዓልትታት ናይ መዛዘሚ ዕለት ትካየድ ዘላ መዛዘሚት መድረኽ ፀብለል ክብላ ትፅቢት ኣለዎም ከምቲ ልሙድ ጽቡቕ ዕድል ንቢንያም ግርማይ ኣሞዳታ ፕሬዚደንት ኩዕሶ እግሪ ላሊጋ ጃቪየር ቴቫስ ንኢንዳስትሪ ኩዕሶ እግሪ ዓለም ይዕንወሎ ንዝበሎ ፕሬዚደንት ኩዕሶ እግሪ ዓለም ማለት ፊፋ ዝኾነ ጃኒ ኢንፋንቲኖ ካብ ስልጣን ዝወርደሉ እዋን ምዃኑ ተዛሪቦም ፊፋ ኣብ ዋንጫ ዓለም ዝተኣተወ ናይ ማይ ምስታይ እዋን ሃይድሬሽን ብሬክ ኣብ ናይ ዕረፍቲ ናይ ፍጻሜ ፀወታ ዝነበረ ሙዚቃዊ ምርኢት ብድምሳስ ቀያሕ ካርድ ናይ ኣጥቃዓይ ኣሜሪካ ፍሎሪያን ባሎጉን ከምኡውን ኣብ ዝመጽእ ዋንጫ ዓለም ተሳተፍቲ ሃገራት ካብ 48 ናብ 64 ክብ ንምባል ዘቕርቡ ሓሳባት ዝነቐፎን ተቃውሞን ቴባስ ከም ሓሳበይ ኢንፋንቲኖ ግዚኡ ኣኺሉ ክብል ክወርድ ፀዊዑም ይኹን እምበር ቴባስ እዚ ወዲ 65 ዓመት ፕሬዚደንት ደገፍ ሃገራውያን ፌደሬሽናት ስለ ዘለዎ ክወርድ ዘለዎ ተኽእሎ ውሕድ ምዃን ብምግላጽ ስርዓተ ምርጫ ፊፋ ካብ ሕመረቱ ዝበስበሰይ ክብል ነቒፍዎም ኣብቲ ብዙሕ ኣካታዓይ ፍጻሜታት ሰኒዱ ዝሓለፈ ናይ 2026 ዋንጫ ዓለም ብዙሓት ወገናት ተግባራት ፊፋን ኢንፋንቲኖን ክቃወሙ ተሰሚዖም እዮም እንተላይ ማሕበር ኩዕሶ እግሪ ኤውሮጳ ማለት ኢኤፋ ብዘይካዚ ክርስቲያኖ ሮናልዶ ሓንቲ ስጳኛዊት ጋዜጠኛ ጸሓፈቶ ፊፋ ሓደ ካብቶም ኣብዚ ዓለም ዘሎ ብልሽዋት ውድባት ኣብ ቅድሚት ትስራዕ ኣርጀንቲና ቅድሚ 5 ግጥማት ዋንጫ ዓለምያ ክትእለ ትግባእ ነይራ እንተኾነ ከምቲ ኣብ 2022 ኣብ ፍጻሜ ፀወታ ንሜሲ ኣብፂሖም ዝዓወትዎ ሕጂ እውን ክዓውትዎ ስለ ዝደለዮም ኣብ ፍጻሜ ኣብፂሖሞ ክትብል ጸሓፈቶ ናይ ፍትወት ላይክ ምልክት ብምግባር ነቲ ፌደሬሽን ዘለዎ ተቃውሞ ብተዘዋዋሪ ገሊጾም ናይ ሎሚ ትሕሶና ብዝንዛዝም ኣብ ዝቕጽል ትሕሶ የራኸበና ሰሰናዩ Cinema Samari
حبوس دستا سحاب سني تروفتا نخسر النهار سينما سمرة عب سينما سمرة تطعم زنك نحوري وعاما كوميدي دراما إعلانات وزارات سبورت فيلم